بیبان، من نشار، بیبان جان، مہ ترس، واب گندگا ات۔ ما چای وارتا، بنند۔ منی چو انشپی ماہ گنج ء ہبر زنی انت۔ وتا اینچو کرا دیر مدار۔ من نہ لوٹاں کہ منی عزیز نشار ملور بہ بی۔ تو بیا دیوان ء بہر بزیر، دیوان ء وشات بکن و وتی دستی بترین۔ بیبان، اے دیوان ء بے تو براہ نیست۔ دیریں وہدے چہ مئے لوگاں گل و شادی ء توار نہ بیتگ۔ چیا نہ بیتگ؟ زان ئے پرچیا نہ بیتگ؟ زند ء اڑ و جنجال ء مارا موہ نہ داتگ۔ او، ہر بر گوشی منی شو من یل کتا و شتا۔ گڑا ویل کن دگہ۔ نیمونے کتا۔ نوہان ہمو وقت چہ سیر و پرس بدی آتا۔ مردمان چہ تا چی؟ چہ وشدلی ئے منی ترو۔ آ پول دوستی۔ ہنو گوشتگش یک ہپتہ گیشتر بمانی، 100 دلار گیشتر یا دیا۔ چوکے کہ نداتگے۔ زہرے مکن ماینی۔ ہنو ادا بیاہتی چی؟ آ میانجی ناچی کرد؟ یہ لوگ تا بالاچ مردے۔ دیستت نشتی یک سال بگوزی ماکان چک لاپ دات۔ ہیچ نگوشی براتن۔ لوگی مدوت دیوان چکرینی۔ او، گڑا بلی من ہم دستی بسورینو۔ من ندرم۔ نہ پیتن۔ اینچو بیکارین مردم۔ تو واللہ پره۔ شی سومی چاین کہ بره۔ شیر بوار۔ دلم بدکا۔ تئی واسطہ نگوشاں۔ آئی ء پکارن کہ ترا ملاپ انت۔ یک خبری، یک خبری۔ چون بوتا؟ چون بوتا مگنج؟ دلوش گوشت تری شمس ہاتون رپتا زرگری۔ شمس ہاتون تو نزانے۔ آ منی دکسی چے۔ ہنچین چیزی زوریت کہ ظاہر است دا بہا انت قیمتی دو کرا۔ بلیت ای خبرانه۔ بالاچ گوشت گندونند بلیت پہ دو ہفتہ بعد۔ گدان تیار بنت بیه بان۔ چون اتن جنین؟ بره۔ ای زمانگی جنکان ہچ لجش نی۔ بره۔ ما بیتے، لوٹی بانور ببی، چمان پچ و بند کنتن، چپ و چاگرد پر بی چچک۔ ویل کن منی تریبے گل ببی۔ اگه بخت و طالعی منی پیمان مبی، نہ چکی و ہاں، نہ شویی و مکشه۔ چینچو گروندے تو درناز، تی قسمت ہمیشہ۔ شوکا خدایا کہ نوحان دست پہ دپی رسے۔ سردان کدام طلاہے گپتگے کہ بیا مگوشے۔ چوکان، جاک مکنی۔ لا مگی سری سلان۔ مردم بوی هزار آرزو ارمان رو چوی لوی گرنده چوش. ہر چی گوشن، ہمے دش لکھن۔ ہاں؟ مبارک ببے۔ مہربانی واجہ۔ من پہ بالا جان، بلوچ زبان و قبضے چیزے لکھگ نلوٹی۔ دلوش شوبی منی چوکیں۔ دنیای دودے۔ منا منی گوہارا ہچ ہبرے نیست۔ شر واجہ، جلبندی و سیر شپا گیشینے۔ واجہ ماہ 14 جلبندی ایں۔ جی۔ آدگہ ہبر ما شما شاما چہ رند کنیں۔ قرار نہ ما شاما شمارا دل سیاہ بکنیں۔ جی ہو، منی لوگ تو چوبی مہن مہمان ہے۔ تئی بارگا نرسی۔ بالا جان بگو شاما بیارے با۔ خدا شمارا پہ مراد۔ شر منی پت۔ مبارک۔ برو جنینانی برا۔ مایکان، مینتری، شما کہ تیاری بیاریت۔ لوٹت۔ خدا شمس خاتون ہنچو گران سنگین نوشتہ۔ ہیچ نیجا۔ تری سالونکی ما دیوانی داشتہ۔ اے، دریگے تی نوع بوتیه۔ او چه گرانه، بزوری۔ دست درد نکنه۔ آه، واہ، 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 واہ۔ وش بہتر۔ منی تنورچی بگندے، شمی وراکانہ دپ نہ جنہ۔ دیوانہ آپ بدے با، دیوانہ آپ بدے۔ بیاین، بیاین۔ بوریم واجہ۔ بڑا مکن شام کرے نا۔ ناکو تو دل سیاہ بوتے۔ مبارک باد۔ مبارک باد۔ بیاین، بیاین واجہ۔ واجہ، بسم اللہ، مڑا مکنے، شام کن۔ او واجہ۔ تماس برے۔ یار پکا ہے گوشت با۔ یار پکا بارے۔ ای بالاچ باز جوڑ۔ بیا پیر مراد یا سازے بجا۔ ما دیر تر گوش نداشتا۔ درہان مرگ ءَ پد دل نہ سگی کہ ساز ءَ دست بجناں۔ خدا آئی ءَ رحمت بکن۔ پہ زندگی نہ بجن۔ ساز ءَ دل جنت، نہ دست۔ خاتون، تو بگوشتی آتکہ ما ہم گل بوتے۔ سلامت باتی منی برا۔ امروز گوتی پیما، بے خبر یے تو رو۔ ہا، دورناز یه۔ چیا گوشت؟ خداحافظ۔ تئی سالاں کہ ما ناسہیگ بوتگے چہ آئی بیکار نہ بیتہ، الحمدللہ۔ نامی روژناکہ۔ نہ پتی ہست نہ مات۔ ہمروز درگیتہ۔ تلتوہ کہ ایچو بزگی و بیچارگی بوتہ ہزم ہدا بندی۔ بلوچے؟ ہا۔ گڑا تنکا داشتی و نکہ؟ 4 سالوکی بوتہ کہ ہمروز تاییدی رسینتہ۔ چونی جرأتی کتہ واللہ۔ اپا من گوشت بلکہ جنی گپتہ چو سال پاکستان۔ چمکانی چو شر۔ نام ہدا ہزار ماشاءاللہ۔ شرکی نے۔ پہ ہمراز دستوکی نسورینے؟ انشاءاللہ آئیگہ نیت پنندک بیت و بس۔ چند سالتہ؟ من 9 سال۔ شاباش۔ خدا مرزین دلوشی پد شی گپہ بوتی چک ہشتہ۔ ماما جان، ای طلای آب کن، ہر چلو بتہ بہ۔ منتوارم تری جان۔ مبارک۔ مبارک با۔ سک شوکن۔ شمس خاتون، ہمراز چین حیری نئی کہ ترا پہ مراد کن۔ درستانہ بدن ہمیشگا۔ وشبخت باتے۔ دلوش شرین چوکے۔ ماہ بی بی ءِ رضائیں۔ پزک ماہ بی بی پیرو چہ گندگ سک دل مانکت۔ منتوارم۔ اللہ ات پہ مراد بکن کہ پہکی درد بارہ۔ ماہ بی بی زان لوگ دست کن کہ چو زود رہ۔ تو نشاری نہی، پہ درستان ماتی۔ بس زندگہ، گمی گپا میاری، مروچی وشیانی روچ۔ پہ مراد بات مہگن جان، انشاءاللہ پہ ہیری و وشی۔ منتوارم ندرو۔ داتش 50 سو؟ خدا رو شکر، خدا رو شکر وش بود. بیابان جان، ندرون. چانه بالا جان بیا. منی برا. گلوش هم تو گله. منتوار بیابان جان. آ، چونه ته؟ آ. زندمانی درو اجنابا ندرون. من ندرون پوتی سردار. سیاد مکنی من شوا. بیابان۔ بیابان جان۔ بچار مہ گنج پہ تو چی آرتہ۔ خدا بکن دلوشی اش ہنچو کہ ہمرازگان بات، اینچو سال نوک بمانی۔ بیا، ساران بوتہ اش کہ مگندی۔ بیا بگرش تا منی واسطہ دولی نبوتہ۔ ہاں۔ بچہ ہرچی توار کنوں جواب ندایہ۔ دلوشت گوشت زمانہ راہتا۔ ہنو زنگ جنو پری، گدانی عکسانو دیم the پتو۔ ہاں؟ بیبان بیا۔ شیشا کن۔ سور شرتره۔ دلوش گوش کودی آرده۔ حالا باندا برو هم آدم بده دپه جان۔ میران، ادم چیه کنه؟ حالا رو بگو چه کاره کنه؟ مگن درسته؟ وا وا، وا وا، وا وا۔ میلوگی کسانو کہ بانو۔ اللہ رحم بکن پہ دلوش بیچارہ کہ تا زندگین باید بوا بیوادی نارشت و سویتکگین بٹ۔ ہر کہ پہ وتی باریگا بلد بی۔ ہاں۔ آ بند خدا دلوش ہر پیم مہگنج لوٹی۔ چی گوشتو؟ مہگنج۔ فقط اگہ لوٹت گدانی استری بکنے، اول اتوا کتی سرا بچکاس کہ مجن دل بنجای بسوچ بالاچ گدان پیما۔ من پیسرا گوشت استری نکنم و استری کن۔ او، گڑا گدانم و بشودی۔ من ایران پہ جنگی، ہاں؟ بالاچ جان، جنین دگہ کاروباری ہا۔ واشن گوشت، من نزانت۔ مگن باز واشن۔ تو مترس، پہ تو چارین کاری جنین گرن۔ منی جنک مرواردے و یک دانگے۔ اللہ میارے۔ خدا وت آئی پشت و پناہ۔ ندرم پہ منی پت۔ ہا بچار۔ تو وتی شاما وار، برو روژناک برسی تری شمسی لوگا۔ آی، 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 مترس۔ پریشان مبو۔ بیامرزا، تا تی جان پہ زر ملگی، تو صیاد مبنا کجا۔ ماشاءاللہ۔ شرن، تو باید ناخدا ببے۔ ماشاءاللہ۔ سنبالی بکنی بچه۔ دور مدری۔ شوهری روزیه۔ بگری اتی۔ بگری اتی۔ میلی طلبی۔ سلام۔ وعلیک۔ چون منی برات؟ منتوارم۔ سلامت بات۔ من لوٹت روژنا کو برم به تر یارم۔ دیگه چوکا نیایا؟ من نزانم۔ تو که چین چوک دوستیه، په جان نده۔ هوران! او منتری هوران! همراه چوکانه برگین دهنا۔ بگو سنجر گیشوان بیایا۔ تو نیایا؟ برو برو۔ منو با تو کاری نی۔ برو۔ بالاچ و نه۔ تو بیا۔ یعنی همراهی پکارن۔ وش گوزی، وش گوزی۔ وش گوزی، وش گوزی۔ یعنی برات، یک دو نفر و نه، یک لوگی وت ایچو مردم۔ ماشاءالله۔ شان هر جا پی۔ پیر مرادی میراث په ما و همشن۔ دارین مردم۔ سلام علیکم۔ واجه همراز، تو لوٹے چوکان برے؟ ملک نشمشته؟ بکا بلده؟ تو هم اورانا۔ بریم۔ برے، برے به سلامت۔ یالا۔ چه شوقن۔ چطور ورگ وارتی؟ چوکان بیا۔ بگیر۔ بگیر۔ میران کجا؟ میران اودی۔ میران۔ وشے؟ سک شوقن۔ شانا چا۔ منی سلامانی یلے، اے بل کاغذ برگوں۔ تینی مو سلامت، بل نیم دلی، بل رازم۔ ایران۔ کلاس چنتمه؟ تی وانگجاہ کجا؟ مدرسه شاهد۔ ایران وش نامه۔ منی دل خیلی چچنک یک بچه کن لورته۔ من زانشی تی وتی چوک نه۔ روژنا کی صدفاں چار، من پہ ترا شتگاں۔ بریں شپو۔ شر ناکو امراض۔ بریں۔ میران سوار بے۔ میران۔ میران کجے؟ میران برزا شو۔ ہاں، شر۔ چون تے؟ تو ترکن زہر گراں۔ زہر نہ۔ کم کم بلد بہ کوسیان پیما تاب لیے برو بوره۔ ہچ پریشان نبو۔ پریشان نہ۔ ہاں، خوب نگه۔ تو میوه لوگه پت ببه۔ وتی یک بر تابی کپ گود و گلم سورین آپی ورگ نباید چو ببی۔ ہاں؟ منو بچا۔ زیوش گوست۔ نگوشه۔ قرارت اشته؟ دوترکت دوست بی؟ که؟ که؟ اللہ پترا، ہمی شہری دوتروک، روژناک، ہاں؟ سارون پہ تو است بچہ، سک کر و گوری سر چہر ورے۔ نہ من تب آئی ہاں، نہ تب آئی پت۔ او، پچی؟ دلتن بکشی؟ ما وت پلاشتون زرون جمع کت۔ پہ منی مات عطرے بگرم، بلے پتی رپتہ گپتہ۔ اگہ تو پیسر منی موزہ بداتے، من وت گپتگ ات۔ من لوٹوں تئی دیوان وتا چہ ہما عطر بجاں۔ چیا؟ ہاں؟ عطر گپتہ؟ ہمرازی گلتی کتہ؟ منو بچا میران۔ خدا قسمن۔ کدی انچین گوی وارتہ؟ ہاں؟ میران، منو بچار۔ منو بچار۔ پچ ترسے؟ پچ ترسے؟ وت تو کاری نگراستی بگوشه۔ نزانم، من ندیستہ۔ بالاچ! گواشی من باید برون سر چیری در بیارم، میران۔ بالاچ! ہاں! میران! میران! تو زانتہ ہمراز پہ بیبنتی کی آرتہ؟ لم، چی گوشه؟ چی گوشه؟ کلپی مکنه ده در میار مکان. زانتہ گد یا نہ؟ کی گوشتہ؟ پہ جان ہمی چوک تمنی لاپہ من گلت کنوں کہ بزانوں بالاچ۔ بلدی می داتہ۔ ماکان۔ پہ درہانی حق قسم، اگہ چو ببی من زاننو آئی۔ بالاچ جان، ہبرش پیم کوتہ۔ تو مگہ نزانے کہ بیبان چونی پہ حیا و غیرتیں جنینی؟ ہاں۔ زانو۔ میران یاتہ لوگا؟ نہ ہنگہ۔ منگلیکان کوان بوتگ۔ پریشان مبو، آواں بوتگ۔ ترا ہمراز عطری داده که بیابان بده؟ من؟ نہ۔ دروگ مبند۔ وے، پہ دورے بندان۔ ما ہمراز کجا دیتہ؟ بالاچ وتی چمانا اینچو در یارتہ، رگانی ماری پیما گوات کتہ۔ خدا وت رحم کن۔ کیا گوشتہ کہ بیابان لوٹی؟ وشے؟ من سک پریشانوں۔ جنک نشتہ دپے بانا، چہ بودتون شش دانگ۔ دلوش۔ جان۔ بنند۔ چی؟ بنند۔ ہمدا؟ شمانے بجاری۔ نگوشتی برات پیک نبودہ۔ نہ پدا ہمراز۔ برات بیجاری دگہ مزایدم واللہ۔ مبارک بات۔ نہ پتو۔ بلے من رضا نہ اتوں۔ دل سیاہ بہ۔ میرا۔ او میرا۔ سلام۔ وعلیک۔ وشے؟ ہاں۔ بیا بچہ، حساب کتاب واسطہ یک کاپہ۔ وتی میران جند حساب کتاب کنو۔ تو یہ مردین چوکے۔ میران! نہ اشکنی منی توارا؟ میران! تئی ناکو کمک ژندن۔ یک و دو مکن گوئنی شر ندروں۔ یلا۔ منو بچار۔ من۔ نہ اشکنے؟ من نزانم۔ یلا دیگہ۔ یکی نیا تلفن جوابا بدن۔ مکن۔ برو اودا لیب کنه۔ دلوش پیام داتا۔ گوشتہ تپے جتا بانوری گدانا۔ تو می با وتش برو بگرے۔ تی ہم نی۔ چار بندکان کم و کدر مبین۔ سیر نزدیک زانے یا نہ؟ چوکار؟ چون انت بارے؟ وشہ؟ دو نمونہ اوں جتہ ناکو نشار۔ من گوشتہ کہ ہر کجایی کہ ترا پسند ببی۔ تی سلیقہ شر نہ؟ آ، ادانہ۔ ای گدان ہم من گپتہ۔ چاچا شوکہ، من یکی زورو۔ دو بزو ناکو، آیگہ ہم بزو۔ ای ہر دو اینا ہستن۔ ہر دوان ببر، ہر کجایی کہ مہگنج پسند بو، ہمایگہ دوچیں۔ آدگر رندا تو بدوچ۔ شان گرانہ۔ ای یکین تو بیر شان من یاروں۔ تو زو، یر کہ بریں، یر کہ بریں نادر۔ کتابی کہ پچ کو، دروچی پہ من نکتن۔ ہیچ نگوش، ای چو سال گوستہ۔ پچی ہبر نکنی؟ اے، روژناک؟ پچی ہبر نکن؟ نتوانی ہبرا بکن؟ رندا ترا گوشوں۔ ہاں، گڑا نلوٹی ہبرا بکن۔ نان دگہ تو میبہ شانا پکور بکنے۔ گڑا سود معلوم بی۔ ہاں؟ تو اگہ ہچ مگوش زرنگ مبی، مردم درو چیزا چہ تو مفت کرن۔ بلہ نبا کنہ ہنچ مفتش بدئی۔ وتی دستا کیسگی توکا بکن کہ دزی مبارتش۔ ہاں؟ داد بہ، چونکہ مردی انچو۔ خب منو ببر مشکت۔ بیا گوں یک گوہار و گوں آدگہ سنگت نند ء ہبر بکن کہ بیار ہچ نبی۔ سنگت ہست ء وتی چوکان ہنچ پہ دوستگی یارتی ہمدا۔ یارتی بگو چیے بو؟ ہنچیں ہبری بو، چیز بو، اصلا من چیے بگوشوں؟ چوکان یارتی وشی بو۔ خدا حافظ۔ چی بو؟ گوانک کنم۔ چون ات؟ بگو۔ بیابان یا۔ ہو۔ ہمراز رسینت۔ چی؟ راست گوشی؟ آئی پہ ہما جاگہ رستہ کہ پیر مراد نشارہ برسینہ دوار۔ آئیگہ نزان۔ تو ان و جنوزامے سرپد نہ ئے؟ ہمینچو زانگت نی؟ پیر مراد اینچو سال پہ تو پتی کتہ۔ عزتی بزان۔ چے بوتہ زانہ؟ کوشی و نکتہ، وارث ہمے۔ توبہ ہیں تو، اگہ بالاچ بزانتی دنیای پاک شبستان کن۔ اگہ تو چلری مکنی بالاچ نزان، ہر بر چو گلی کن۔ او حرامه، ہاں من یه گوشم وتی زان۔ چہ مردی نباید چیزی چیر بی۔ بچار۔ بلی تو۔ شما پہ وتا کشت۔ بالاچ دیری سہیگه۔ ہمے کاپه توکا بوتکن شان یهتکن۔ بوزار۔ ہنو چی کنه؟ ہچ مگوشی۔ وے، اینچو چست و یری مکنی۔ بالاچ بوته اینچو گرفتاری شہر یا چون بساکی۔ من نزانو دلوشو بگوشو مگوشو۔ دپان مہر کنه تا سیر بگوزی۔ منی گوانکو کجه؟ منی گوانکو۔ گوشتم ده۔ کئے زانت چش بی؟ بلے تو دلجم بہ، انشاءاللہ خیر بی، انشاءاللہ بہ اللہ امید۔ ہاں۔ جان ندروں، جی ہو۔ زانوں بابا، زانوں۔ تو ہنچیں ہبر کنے مگنی۔ ہو نا، تو شبت من گلو من۔ ہو، من زانوں، بلے تو ہنو وتی چوش کنے، وتی چوش چکی دستت گپتگ و بیندر پہ بیندرے۔ شی جنین چکی۔ مزنه بی مات لوتی۔ تو ہم نندرون دستی بسورین۔ انشاءاللہ۔ لانچا اڈ کنوں۔ ہمے لانچی کہ گلانی تہا پستہ، 10 جا دیر دیر و چون چون دن۔ برابری کنوں۔ نہ پیتین۔ گوشے گان ہما تحتیان یا شومی مان۔ ترا یاد نیه؟ تی مرحومین پت بت ہمشی رفت و دیگه نیه. جان آرام. روبرتو پہ توریستا واسطہ شری بکنم. ہمراز، اگہ در چین ٹوٹہ لگ کاپی لوٹہ، سک دل سیاہ با. ساعت رند با برو جی کوپی، بیل ہم کاپتہ دل یکیم شرتر نہ. استغفراللہ. سباہی بالاچی دکان کسی بوتہ؟ چہ کسی؟ کم کہ دگہ وڑ ات. من گو ترا بگوشاں کہ باند بیای وت لہتی ہبری مردینی کتو. چی بابتا؟ نزاناں، ترا جست کرگوں. ہر کسی گوئے من ہبری ہستہ، وت بیا. خب، مقصد؟ مقصد ایشن بگوش، باندا بیاد لانچا. درآمد باز بیتہ ای لوگی تہا، ہاں؟ ہمراز، اشمی مات مرچاں دل نازرکیں. مادر جان، لہتی جوڑس و پرس اتاں مردینی، ما چہ وتی مسترین برات کتاں. ہمراز، ای دخترکا گود نیه پہ جل بندی. مانایی بہ ندرون. مردم ہبر پی بکنن. اپا لہتی گوشن کہ شی ہمراز وتی چک. چے مردم؟ آئی نزانن پہ ہزار بدبہتی تو شی چہ وت زورتہ. من نزورتہ. بس من نہشتی ا دوتا بہائی بکنن. تو روژنا کہ وتی نواسگ بزن. ما و باند گد گروں، بروں دوں بیابانش بدوچی. بیا میار بشما. دستی بندن. مہگنجی گدانی ہو برن. من وت چہ بران پانگہ تیتری ستارہ. خلاص. ٹھیک ہے جو. وش آتکے ناکوزہ. سلامت باتے. کجے؟ ہمراز گوشے؟ نگوشتت، ہاں؟ گوشتوں خدا قسمے. آئی شو من پت قدیمی لانچ کم کہ کاری ہستد، نہ؟ بالاچ. تو شاہد بہ. من لوٹت حرمت بدارم، بلے آئی نہ لوٹت. بالاچ. ہو. چون ات بالاچ؟ من پتری زادکی چارتہ کہ وتی چم و دپون چوپتہ کتہ. دیگه رندی من ترا نزدیک بیابان بگندم. تئی لاشه یا من ہمی لنچی توی کادر دیان. از برو بندیه؟ پتوشی؟ چم جل. پیر مرادی ناموسه. هیتت کنه کنت به. عزت بدار بالاچ. بابا، بابا، ہمراز جان، بالاچ تر چونه؟ زانتا چه گویی وارتا که من کل دیمه دیا مشکی پیما و تا تا اون ریچه دن. بابا، بس نی مردم هم چارگ سیل چوک سیل. بیابان واسطه یکی راه دن، ها؟ زار من آباد که تی ناکوزاد کن، پنج منی سراباد که وتی گوارون داد چیا که تی بی غیرتی براتن. چطور مستر بالاچ؟ آی ناکو عزت خبر نکن. وتی گوارون داد چیا که تی بی غیرتی براتن. که وتی سیادی رگ گون شما بریتی شد. شر، شر، شر. بل، شر، شر مردم یار، دل چار. بل، مردم. من دائما پشت کپاں، من دائما پشت کپاں۔ وہدے خوشی جوان بیت، وہدے کہ گل تالان بیت۔ وہدے خوشی جوان بیت، وہدے کہ گل تالان بیت، زہمیں دل ءِ درمان بیت، من دائما پشت کپان۔ جنہ، تیشوی ورگان ببر۔ منی تری انو نہ وا۔ تو بر۔ بل کاما وا۔ بگوش بیبان تا وتی ادان گر کن۔ آیگا وتی ہچ کسا کار نی۔ بی میار بی۔ زبان نی۔ اگہ نہ دپ پچ کو گوشتی تا زندگن پیر مرادی منت وارن۔ دل جم بی۔ دورہانی جنوزام چہ اے لوگ دانا نروت۔ شر۔ ماہکان، منی برا پہ سیرا چی گو؟ ہچ چیزی نگو۔ سیرا چکار شیا؟ ما وتی سانگ بندی کنیں۔ حالا ہمرازی غلطی کتا کتا۔ چوکان، شما را چونه؟ ناہان اگہ بیتی نہشتی بالا چو بکن۔ سک منجا بیتہ۔ جنوک، تئی ہوشسار کجا انت؟ چہ ہاکی مئے سرا ریچگے؟ درہانی جنوزام تئی ناکوئی نشار انت۔ انو مردی ہستیں؟ تو شموشک مارا دوئے دو روبیہ دگی ہستن؟ چند سال انت تئی ناکو تئی پتئی جاہا سکی و سریانی مہ بد جتہ۔ دگہ جنین نیست ات؟ آ جنینی کہ من واہگ ببینہ، درستینی سالانہ بوتہ۔ آ روچی کہ من بیبانا لوٹتو، تو گوشت درہان زودتر یاتہ۔ ناکو حقی ہستن پتی گردن۔ برو پشتا۔ درستانی عزتا ایر کتا۔ گار و بیگواہ بوتن۔ منی مات جان، وتی دلی سراپان دور ہشت۔ ہنو ہم بی ناموسی نکتہ۔ من لوٹتہ بیبانا سانگ بکن۔ ہمی واسطہ نہ منا ترسیت، نہ منا لج کن۔ تی ناکوئی دل شیشگی پیما نازرک انت۔ منی چک دلی مپروش۔ من گوں ناکو گپ کنوں۔ نہ گندے بالاچ جتگیں گرکی ہمراز۔ واللہ منا با کنکن۔ ہو بنا کوشی پیم کنن۔ صد جنک ہستن چنائی شرتر۔ من بد پہ تو گند و نند کنون۔ 2 سال زندگی بکنے، شموشکے کہ بیابانی ہے ہستن۔ منی دلی تہا ریشگی جتہ۔ صدانی ہور و ہیراپ ہم ببت، ای درچکا نگوجن۔ مہگنج گوشی بالاچ لوٹی مئے سیرا ہراب کن۔ بلا نسبت گلتی کتے۔ گلتی کتا، ہو پہ گلتی نکتا۔ آئی مہگنج سرا زل نہیں۔ ہمراز جان، تو وت زانے، ہموک و من نگوشت تو من مسترین برات، من گوشت تو من پتے۔ من سیر نکو، پچ کہ من دست دل نگے سیر کنن۔ من گو تو من دست بگرے، من بر کش مہگنج من آدینتے ہیچلا۔ بل من ہنو ترسی کہ منی گو مہگنجی واہگانی ماری بلوم بی۔ کہ ای ودار من مات جان بکشی۔ قسمت پیسر لکتے، چہ پہ من چہ پہ تو۔ پریشان مبو۔ نزاناں، نزاناں ہمراز۔ ہمراز آتکہ، روژنا گوہرین، رپتہ منی پتے بانا، بیابان، من زانو یہتہ ترا نام بگی، ترا واللہ، ترا جان میران بیابان، یہ کاری بکن، من ای سیر حراب مبی۔ پیدا اوشتاتگه، بیا برو مهمانان چا بده۔ بیابان جان، وتی بہتا پلکت مجن۔ شاہ بورن۔ منتوار نشار۔ یا تکون شکی ہاترا نہ لور تو بی حرمتی بکنم۔ من شما یہ ووتی کم ناکو۔ چون سالی پیسر نبو، من گوا کسبت دیں ناکو۔ بلی ہنو۔ بنچو ہمراز، صبر کن۔ صبر بہا باز انت۔ دیر نبی۔ بیتہ۔ تو یک بر اشتاب مکن۔ بلی تی برات سیر بیت پہ وشی و وشدلی۔ رندا نندیں ہبر کنیں۔ ناکو۔ من ہمے مارتا کہ تو منی وتی جند ءِ چک ئے۔ درہان شت دیریں سیمسران پہ وتی ڈیھ ہاترا، پہ وتی ماتیں وطن خاطرا وتی ساہی بکشات۔ تو ہم دلپروش بیتے او درانڈیھ بیتے او شتے۔ منچو ہمراز، جا پہ جا جار سرا جاک جنگ جاہلی ئے۔ جا پہ جا جار سرا جاک جنگ جاہلی ئے۔ جنگیں عقلے و دلے، مئے گوں تئی جنگ نہ ایں۔ چیا کہ گوستگیں روچانی یات منا باز گیر کارنت۔ ہاں۔ دل ءِ جنگ ءَ۔ ناکو، من بی بیبان نباں۔ ماہکان، دپ تپ روشا اگہ گو بالاچ گوا کنی۔ شریں۔ چار مردم تو ہم برو، برو چرندے۔ چادر کوشانی ہم بیار۔ امراض کجے؟ امراض۔ من امراض لوٹوں۔ زنگ بزنی بیت۔ امراض۔ نہ میتری، ہیچ نبیتے۔ پدا بگوش ہمراز بعد بیه کہ ای دخترو گریه ہمایا لوٹی۔ ہاں۔ واشن، واشن۔ روژناک کجان؟ چه بوتا؟ چوکن دگه لیبش کتا۔ هیچی، لیباتن تپ تو زمین۔ هیچ نبوتا؟ نه، نبوتا۔ فقط هستنی۔ بیبان، بیبان، ویلی کن۔ هیچی نبیتا۔ چو مکن۔ بیبان۔ من تیلانک دا۔ پچی؟ چی کوتا روژناک؟ هیچ۔ شما رشتی تبلت بوتکا۔ گوشتکش بلکه شرین کاری۔ بله۔ بیبان۔ میران جان۔ بیبان۔ انگہ ہبری نہ؟ یک ہبری بکن، یک چیزی بگو کہ من بزانم کہ ای جنگا پہ من سوبی بیا۔ بیبان، من بی تو نبا۔ بیبان بوشت۔ ہمراز، تو ہرچی لوٹت بگوشی، نیبا ہنوت بگوشتی۔ ہنو دگہ برو۔ گیشتر دانگ و دون مکن، پہکی ملک سہی کہ بی۔ منی دل پہ شمئے سنگن۔ ہر چون بتوانوں مدد کنوں۔ بوشت، بیبان۔ سلام۔ برو ندون، برو۔ پچی گدانہ کردہ گیری؟ مئی سیر ہچ الم نئی۔ المه۔ من سرپدہ نباں۔ این جنیه این چو سال ته ایلو اده۔ اگه مردمی در یهده بده یدی، درآمدی و نهن، ناکو پیرمرادی گوارزهتن۔ بالاچ نزانت انگه۔ پیش درهان همراز لوٹت پہ بیابان نام بگر۔ کاری زودتر نام گفت۔ ہنو با درهان خدا پبر کت۔ ہنگش نبیتا مردمان سوچک و کورک کنن۔ مردمی دپ بندگا نبی۔ معطل یک خبریم۔ بزگ بیبان پہ مردمانی خبران با تو بدبخت بکن۔ زبان ترکنت ها؟ من نزانم ایشی شوبگی ترا چی رسه که اینچو اشتاپه؟ بیا نیکی بکن۔ ماکا، چون ات؟ هله یو هوره۔ بارین بچارون موه دیم من بگوشم۔ ها بگو۔ کی تی دیم داشته بگو۔ بیبان، اگه لوٹی یکی جمع ببی، پکی بالاچی جمع ببی۔ چیه گوشه؟ ای خبران چیه؟ شر نه، نشار چه لوگ لوگ مردمان دن نابرود ها۔ من بالاچی جنم۔ من رضام۔ تو غلط کته که رضا۔ من چون کنم هورا؟ وتا چو مکن، چوکت یک پیمی بی۔ بالاچا شات نه که ایگ ناموس بروت دگری لوگا۔ لوٹی وتی لوگی تہا بی۔ من نزانو شانا چه مرکن۔ آی مردی اینه هنو عصبانیه۔ رندا سرد بی۔ هنو دگه رابطه۔ رابطه وتی بته کرا۔ لوٹی بیابان نام بگی۔ من زانو من ای سیرش پرس کو۔ وش یاتگه بیابان جان۔ وش یاتگه۔ چون تین جنین؟ گنوک بوتگه؟ تو جوش مجن۔ چون نفر بدبخت بکنه راضی به؟ بی حیا۔ بس نه؟ الله حیرت مدن برکت کلام۔ من به خبری نیسته۔ وتا تیار کنه۔ سیری هسته۔ شی نگوه، ای بزگ نگوه، ای بیچارگ نگوه، اگه ای بالاچ بزانته ای دنیای شبستانه که اه نه، چو رسوا بوته۔ الم ناکو پیر مراد نمنی۔ ہر چی بی، منی براتی جان بوته، پہ من وت محرم ببی شرترن۔ ما کار کنو ہر دو کس رابطے نیستے۔ برو دنا بچه۔ ما پہ کسا گاٹ نہیں۔ برو دنا، چوکا چی بے بران؟ بچا تو محترم کرے، محترم ناموس نیستے۔ برو دنا، برو دنا۔ گم بو، گم بو، گشگور۔ گم بو، کثافت۔ اگه تئی دل مرد ملوتتین، هنو درو وتی جا سرا نشتگتن۔ هنو که مرد لوٹه، ها؟ مرد لوٹه۔ هوبن، شرن۔ هوست کته، بانور مرد هوس کته، هوبن۔ من و هستو، منی جنبو۔ من و هستو۔ مکن۔ بالاچ! بالاچ! بیابان! مکن! مکن! بس ایں! اے لوگا مسترے ہستیں۔ خدا کسا وتی لوگا چو بے عزت مکن۔ بیا برے۔ بیا۔ بیا ماگنج۔ بیابان؟ ادا چی کنے؟ یک لبزی بگوش، دراجی ہلاس۔ انگا برینه؟ زیبان۔ بانور بوته ہبری نکن۔ مات بوته ہبری نکن۔ وقتی شد مو ادا ہبری نکن۔ اگہ ہیچ مگوشے، من رو پدا وتا گار بیگواہ کنم۔ بیبان۔ ماما نگنده. مکن. نوہان شی شرترین وہدے۔ میبا تو بگریگی۔ میران چتی وتی ہوئنے۔ من پری تہنو چماتی کمتر نبوتگا۔ من چون کنوں؟ من ہم بیابان گون جت کہ بروت۔ ہاں آ بیچارگ سر پہ پناہ بی۔ ہم من پہ وتی مراد برسوں۔ ہو، من برازاتکیں، چہ منی ہونے۔ دل جم بہ، من کماش گپ بکنوں۔ وشہ، وشہ۔ مترس نادرو۔ ہچ نبیتا۔ ہچ نبیتا۔ مترس نادرو۔ پریشان مبے۔ بچار چونی شیرین۔ ماکان جان۔ دعا کن ماکان چکے ہچ مبی۔ چی صاحب ترکتا۔ گوان کن پہ آمبولانس۔ رو۔ الو، الو۔ اورژانس؟ ما رو مریضیه۔ مینی جنیه۔ بچه شیلات۔ یا پاپا۔ خیر، خیر نادرو۔ من خیر۔ بری۔ بری۔ مرا حالی بده۔ گوان کنه حتما۔ بیابان۔ مگہ منی قسمت ہانچو کہ تئیگان نہ ات۔ منی شو من یل کت و شو یک دگری رندا۔ چیوں کو من؟ نشتگوں وتی چکان تو کنوں۔ چم من دگری رندا نہ شو جنین۔ من جوان نہ اتوں۔ زانو مگہ من مردمے نہ اتوں۔ من جنینے نہ اتوں۔ من گو بلکہ ترا زانگ ءَ لج ءَ دا، کنت ءَ دا، حرمت زانہ۔ بلے ہچ۔ شہر من کپات بلون تی لوگ تو تی نفس کشی۔ دست مجن، برے تہا، گوشتم برے تہا۔ اے۔ چون بو؟ ہچ۔ چوک تو دستگاہ ہیں۔ بو، پچی؟ ناراض پدا می آتکہ۔ ماکان چونا؟ آئی وشن۔ بلن شپ بیمارستان مانے۔ برو بالاچ۔ ہمودان۔ ہیر مگندی آ کسی کہ آس روک کتا۔ وے، پہ من چیه؟ پہ چی من میاری کنه؟ من باید آخری نفر بوم که بزانم تا آ دوار چه خبره؟ من حوصله نیه. دلوش، تو بگو چه کنو؟ من گوا چه پرکی کن؟ منی نشار ببه یاته. من چیزان چی دول بی تو تحکی پی می زندگی تا. دریگتی منی دست پروشتن. ہمراز سامانا رو میارتن به تو. گوشتن ہلاس بودئی بدار. آب آتکہ و ہمرازی دلی ششتہ کہ بعد چند سال واتر کتہ. من چیے زانت بیابان مہر واہک مئے دلی ریشک جتہ. جوان تپران چست کو تئی عزت و گڈتون مہر واہگانیا. ہنو کہ آتکہ وت ہزار واہک آتکہ. گوشے کہ نوک ورنائیں سالونکی اولی روچنتی. گوشی بیبانی اگه نبکن، همی انشبی گم و گار بان پدا. هما پیما روان که هیچ وقتا گوشی که نیاد کن. سیری گم پاهار کن. وقتی حیال کنون پدا منی چوک چه من دور بی. یک نیمگی دل وش په مهگنج آدوناکه. نزانو کجا دردا بکشو. بالاچ کسی عزت و علم نگه. منی برا راهی درگیج، وگرنه ای لوک می سرا لومبی. واجہ منتوار کن. وش یهتگه. وشی ماما؟ نورانگی چوکی با. دردم داری. چوکو پاک بیه بوده. وش بی، انشالله وش بی. سلام علیکم. شمساتون. چه تی نایاب تین چوک کارانه که منی دوخت زودتر دنیای آتک. دعا کن چیر دستگاه زندگی بمانی. برو بگو اشی برتری اما گوری که بوته. نلوهر تویی لوگی هاک گوین آیگه هوینان میان ببه. اگه بزانه من خبری کتا، منی طلاقان دین. بل دلون دارگ نبو. همراز امشپی روت. ترا بگوشم بیبا. ای لوگ و ای لوگ مردمان دگر ترا مبد نیویه. بمانیم زندمانیت سوخته. میران منی چوکه. بس من لاپای پواتی نگرده. نوحان هم بری پتیه که تو هیچ کم مکن. تو ہوں چہ من جواب لوٹے۔ درہان ءَ پہ اے ہاک ءَ وتی ساہ ندر کو، تہ تانکہ تئی و میران زند پہ آسیدگی بگوزی۔ آسیدگی چیے؟ تو شرتر زانے۔ گہتر و ہمیش انت کہ مردم وتی دل ءِ میل ءَ زند ءَ بگوازینی۔ تئی دل چی گوشی، وتی دل ئیگا بکن۔ بلے دلجم ببے کہ میران ہم گوں ترا ہمراہ انت۔ ودی جہد کت، بلے نہ بوت۔ بنی آدم وتی بہت ءِ دستا بے وس انت۔ او لہتے مردم ءِ نصیب ءَ نبشتگ کہ مدام مسافر بیت۔ کہ جی منی سہب ءِ مہلبیں کوشان و جی منی دریائی جی منی دریائی سمین سارتیں۔ جی منی سہب ءِ مہلبیں کوشان، جی منی دریائی سمین سارتیں، جی منی دریائی سمین سارتیں، بیا بہارانی پلواں، بیا بہارانی پلواں ایرمان، تاں کپوت وشبان، اے جنا سوتی، تاں کپوت وشبان، اے جنا سوتی، بلبلی نالی، ملوہا دیداں۔ بلبلی نالی، ملوہا دیداں، بلبلی نالی، ملوہا دیداں۔ کسی منی جستا نکن، کسی منی جستا نکن۔ کسی منی